ہمارے استاد محترم۔ آؤ جی قاضی صاحب، ماشاءاللہ، ماشاءاللہ۔ محترم، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ آؤ جی۔ ماشاءاللہ، موسٹ ویلکم، خوش آمدید جی۔ تھینک یو جی، تھینک یو۔ کافی سارے بیٹھے ہوئے۔ سارے آئے جی سلطانی صاحب کی ملنے واسطے، ملاقات۔ اے سلطانی صاحب نے والد محترم، پاپا خالد نمبردار، سارے کونسلر، مظہر صاحب، چوہدری مظہر آف سیاکھ۔ انہاں نال کہنا ہے، نکے لالے والد مظہر نال بیٹھے، ٹھیک ہے۔ عدنان صاحب، عدنان خان، اے سارے سلطانی صاحب ہیں۔ گپاں مارنے رہو جی، ماڑے بڑے چپ بنایا سارے۔ اور دبلا خیر ہے سب، ٹھیک ٹھاک۔ اساں جانے نے اتھے او جڑا انگلینڈ ہونا، کیا ناں ہے اس نا؟ ڈبل کیبن رکھی سی۔ کیا ناں؟ دور نہیں۔ وہ ایک اور سیاب۔ سیاب۔ ہاں، سیاب۔ اتھے گھرے کول ہی ہے نا؟ ہاں، ہاں۔ ہاں، اس نے جانے ہیں۔ اتھے بڑا ڈولے تکے نا بڑی دیر میں بڑا سی۔ ہاں۔ وہ آنے کہ کئی دفعہ کوئی ضروری کہ پانی بیا ہوا ہے، تساں کی فرق لگی جانا کہ جی پتلا ہونا۔ ہاں۔ ہمارے استاد نا پتر ہے جی۔ تساں نا پورا ناں کس رہا؟ عمر داؤد۔ عمر داؤد۔ عمر داؤد خان۔ نہ، عمر داؤد صرف۔ خالی عمر داؤد۔ ماشاءاللہ۔ چینی پائی تے پانی پایا۔ اس نے کہڑے پاگل ہے، تساں جاننے سی پانی پاؤ۔ اس وقت خالی پتی تے چینی پانی سی، پانی اس طرح بایا ہوا۔ وہ تیار سی۔ خالی ہن چ پتی تساں آپ نے۔ یہ گل ہے جی۔ پاؤڈر جو ہے، وہ بانے دودھ ہی کھڑا کرنے مارے، اس نے اسے کسر۔ میں دیکھ رہا، اجر بندہ بول رہا ہے۔ پاپا خالد بولے جی، انہاں نا، کیونکہ سلطانی صاحب نا ٹائم نیڑے لگی گیا، اے جلے نا ہن۔ نکے کی کیا آخنے، سویٹاں واسطے پیسے دینے پے، آئس کریم کھائے بڑا لے۔ آئس کریم کھائے۔ ماشاءاللہ، اے بہت ہوشیار بچہ ہے جی ساڑا ایک۔ چلو۔ نہ، نہ، رابطے ہی رہساں انشاءاللہ، رابطے ہی۔ ٹھیک ہے بھائی جی۔ یاد رکھیں۔ میں آیا سا، ملیا کرو۔ آیا سا، ڈیرہ مانگا سی۔ بڑا دن پرابلم، پنچھی کے بعد کل ہی کھڑیا۔ چلو، رابطہ رکھیا کرو، چلو۔ ٹھیک ہے۔ کیسا؟ ہن ملی گنا۔ تھینک یو۔ ٹھیک ہے۔ بہت شکریہ جی، حاجی جی۔ تساں نا شکریہ۔ انشاءاللہ ملساں کل کرے دیہاڑی۔ ٹھیک ہے۔ ہن ویسے اتھا بیٹھک تے نہیں ہوا جی، چلو، پھر بھی جانا تے پیا کرسی۔ بھائی صاحب، اپر ہے گڈی۔ اے سارے شفیق کھادے نے۔ صحت تک بس، ماشاءاللہ۔ صحت ماشاءاللہ۔ اللہ شکر، لکھ لکھ۔ تو کہہ دے۔ کچھ مہمان چلے گئے جی، کچھ نویں آئی گئے۔ ماشاءاللہ جی، قاضی اور پورا ٹائم دے گئے جی۔ فل سروس۔ سارے مہماناں کی کور کرے۔ وسیم صاحب آئے نے، سیکرٹری صاحب پرانے نے تھے۔ اے لالا جی۔ کھانا کھان لگے ہن۔ لاؤ۔ مہمان ڈڈیال تو آئے ہیں سارے۔ ٹھنڈا گرم آئی گیا۔ تساں روز تکنے سو ماڑے ولاگ وچ۔ اے فیضان ہے۔ اپنی جگہ جا ٹھکانا پر پیا کرسی۔ گرنے گیا ماڑی جگہ بھی گیا سی اتھے۔ یہ اسے کپڑ پیا کرسی چھترے نے۔ ختم ہوئی گئی نا۔ ٹیسٹ لاؤ نا، چینج ہونا۔ چاہ نا، بھاویں نہ کھانا، گھر ویڈیو بنی۔ ہن میں وی چائی گھننا۔ چائی، چائی۔ ساری کہہ اٹھی پئی، تھوڑی کونی کسا جی۔ کونی کھائی جی، جیڑی بسم اللہ کرو۔ اے برکت والی۔ پیور میں وی کھانی ہے، پر میں راتی تکلیف ہوئی ہے، کھیر بنتی ہے، مکس کھیر۔ ارمان۔ سلطانی صاحب کی فوٹو بنا چکو۔ گڈ بائے آخنے واسطے سارے جنے آئے ہوئے۔ ہن سلطانی صاحب آئی گئے۔ انشاءاللہ تھوڑی دیر بعد جتھے تک ماڑا ولاگ پہنچنا، سلطانی صاحب تساں کول ہوسن۔ انگلینڈیو، فلیتیو، یو کے آلیو۔ اک اے لالا، اے بھتریا، بڑے لالا، اک اے نکا جا بھتریا، اے سارے تکی سکنے آں۔ چاچو بھی آئے ہوئے۔ عاطف پریشان ہے۔ کوئی نہیں، کوئی نہیں، اللہ مالک ہے۔ اے کل مڑ جائے، سگریٹ نہیں سی جانا فٹافٹ۔ اس طرح پتہ لگ سی۔ یہ سارے جڑے، ال کھلو۔ وہ اپنی اپنی گڈی۔ سارے ملی جلو۔ شریک تو اتھا اچھی ملسی انشاءاللہ ہن پھر دوہری واری۔ ٹھیک ہے سندیپ۔ گڈیاں تیار ہوئی گئیاں جی۔ اے جوان سارے بھی جائی رہے۔ پاپے کول ملنا، پاپے نال ملنا تے سلطانی تھوڑا جہا گھبرایا وا۔ پر الحمدللہ ٹھیک ہے جی، اس کی ملساں میں انشاءاللہ تھا۔ چاچو بھی تھوڑے گھبرائے ہوئے۔ اللہ سوہنے حوالے جی۔ سلطانی وہ فرنٹ پر بیٹھا ہوا۔ وہ موٹر سائیکل لگا کرتا، ساڑ کرتے۔ یہی جی گڈی۔ اے جنا بھی اج پردیسی ہوئی گیا، صحیح ہے لا۔ اے شفیق نی گڈی ہے، اے اتھے ہی ہے۔ اے پردیسی نی گڈی گئی۔ اللہ اکبر، اللہ تعالیٰ خیر میری کھڑے سی۔ اپنی منزل مقصود پر پہنچائے سی اللہ تعالیٰ۔ ہاں جی ویورز، اے ولاگ وی تساں تکیا ہوسی تے میں امید کرنا کہ تساں پسند آیا ہوسی۔ اے سن جناب ساڑے عاقب سلطانی صاحب، ماڑا نکا بھرا، ماڑا دوست، ماڑا یار، یعنی کہ اتھے ہر ویلے ماڑی بیٹھک اسے کول ہونی سی اور تساں ہر ماڑے ولاگ وچ اس کی تکیا ہوسی۔ اج اے اساں کی بائے کری گیا، اج لگا گیا انگلینڈ، تے انشاءاللہ اس نال جلدی ملاقات ہوسی ماڑی انگلینڈ جائی تے۔ تے اگر میں ولاگ چنگا لگا تے پلیز لائک شیئر کریا ہے تے نال سبسکرائب بھی جڑا کوئی نواں آیا کریا ہے۔ ہن تکنے سو کہ میں بڈا اپنی پر پہنچی آیا، راتی نے 11:30 ہوئی گئے، تاں او 10:30 گیا اتھوں، یعنی کہ چھترو چھوڑی گیا 10:30۔ اللہ تعالیٰ اس کی خیری میری اتھا پہنچائے جی تساں کول، انگلینڈیاں ساریاں نال ملاقات کرائے، اپنی فیملی نال ملے، دوستاں یاراں نال ملے، تے خوش تے آباد رہے، تے اللہ تعالیٰ اس کی کامیاب کرے جی اتھے۔ آمین ثم آمین۔ دعاواں چ یاد رکھیا ہے تے اپنا بہت بہت خیال رکھیا ہے۔ میکی دیو اجازت، اللہ سوہنے نے حوالے۔ خدا حافظ۔